في المغرب رجعوا 70% للمصدر، يعني نعاودوا نولوا بس انا ولكن في رايي المشكل وين راه؟ المشكل هو ما نبررش، ولكن في رايي ما بين الجزائر يعني مرتبطة مادة واحدة هي البترول. En clair, nous pouvons faire durer nos réserves plus longtemps. Mais pour cela, il faut avoir une stratégie, un modèle, ce qu'on appelle les modèles de consommation. Et pour Ça le moment, existe on en l'a pas. Europe. Tout à fait. Ça existe en Europe. Le modèle Markal est très connu. Les Tunisiens ont un modèle Markal. Les Marocains ont un modèle Markal. Par exemple, je connais la méthode des Marocains pour arriver à 2030. 42% en énergie renouvelable, 14% d'éolien, 14% de solaire et 14% d'hydraulique. C'est clair, défini. C'est clair, c'est net. Et il y a une vision. هذه واحدة الزراعة parce que ما يعوضوا لا بترول لا غاز لا ذهب لا والو. المراركه ما عايشين بالزراعه، عايشين بالزراعه. انا هذه قريتها كي كنت صغير في l'école، parce que البترول matière تخلاص، mais الزراعة ما تخلاش. تصور باللي الجزائر راهي تجيب اكثر من 60 مليار دولار وراهي elle exporte واحد 800 مليون دولار فقط. بينما المغرب راهي تصدر حوالي 23 ولا 24 مليار دولار. مليار دولار. من الناحية الثانية نرجع إلى تعليق فقط برك. إذا راجعنا إلى المعطيات، المغرب من الناحية الغربية كل منتجات زراعية الآن تجدها في يعني في بريطانيا. في بريطانيا supermarché. إيه. في المتاجر البريطانية تجد منتجات غذائية مغربية. اي بلد يفتخر يكون عنده ملعب بحال هذا الشيء. احنا في الجزائر للاسف مازال ما عندناش على الاقل ملعب واحد بهذا المستوى، ما عندناش. J'ai dit aujourd'hui, dans notre pays, ceux qui ont des diplômes ne sont pas valorisés sur le marché du travail. Je prends l'exemple de nos deux voisins, à la fois le Maroc et la Tunisie. Un ingénieur, par exemple, au Maroc ou en Tunisie, est payé deux fois, voire quatre fois plus que le même ingénieur en Algérie. إذا كان المغرب يخطط بأن يكون من بين 20 الوجهة العالمية في آفاق 2020، فهل يمكن للمحترفين الجزائريين الحلم على الأقل من أن تكون الجزائر في الرتبة 100 في هذه الفترة؟ هنا غير كيهضر على les bureaux de change ولا شو. انا نعطيك انا مثال، المغرب عندهم اكثر من 750 bureau de change. Bon، في الشروط راك عارف كي دير un bureau de change يليق micro، l'alarme، هذيك les تفيريفي les billets الى اخره. استقبلت الجزائر سنة 2013 2.7 مليون سائح أجنبي حسب منظمة السياحة العالمية التابعة للأمم المتحدة، وهو رقم اعتبرته الهيئة منخفضا جدا مقارنة بحوالي 10 ملايين سائح لدى المغرب الذي حل في المركز الأول إفريقيا. وبالنسبة لتشغيل الناس، هل تعلم بأن المغرب الشقيق يزرع 5 ملايين هكتار سنويا ومساحته أقل من مساحة الجزائر ب6 مرات؟ 7500 دينار، إذا كان ردوها بالأورو، يعني ما هي المصاريف اللي قادرة يقوم بها هذا الطالب؟ ولكن إذا كان نروحوا نلاحظ مثال في يعني 75 أورو. يعني اذا كان يعني بالحق اذا كان اذا كان من البنك 70 يعني، يعني اذا كان تهبط يعني اذا كان تهبط في المطار، من المطار الاخر راك تحت 40 ولا 50 اورو، معناتها خلاص ولا كذا. ولكن شوف مثال، اذا كان نروحوا للمغرب، شوف المغرب نفرق، داير مثال للتربص، معناتها stage واحد يعني في entreprise، اذا كان يدير stage ماهوش كيما يعني واحد يروح يقرا. اذا في le stage يمدوا 25 الف درهم لمدة 12 شهر، مع العلم ان فيه حوالي يعني 25 الف درهم. 25100 اورو. المغرب يعني المغرب لا يملك لا.